بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحبه أجمعين جرح المبتدع هل هو ملزم أم لا؟ مبتدع جرح مدرج ملزم نو أسجد نو وينس አይደለም የሚለውና የተለያዩ ርዕሶች በተመለከተ የጀመርነው ርዕስ ሙመይዓዎች የሚያቀርቧቸው ማደናገሪያዎች በርካታዎች አሉ። في قبول التبديع لما قبل اشتراط الإجماع شرط ነው የሚል አቋም ያላቸው ሰዎች አሉ። አንድ ሰው ሙብተዲዕ ለማለት ኢጅማዕ ሸርጥ ነው የሚል አቋም አላቸው። ምክንያቱም كثير علماء أسباب سكوت العالم السلفي هنا عالم زم مالته الجرح منحرف مع جرح آخرين لنتو جرح يادرق بهنا سولاي للنيو يسنى عالم زم مالته إهنن عندما ترجع بمدرج عبارة باطلة تقبينة إلى شو يهونو قالاتوچن بمناجر عندن سوء أن علم الجرح المفسر مكنيات قلت يا درجونو شناجر أجلي علم مبتدع بلوتال بله بمثل ساعات من الوهن مميعوت لكن الشيخ الفلانية لم يبدعه أجلي شيخ مبتدع على له بلوهن لكن الشيخ الفلانية يزكيه أجلي تزكية أدرك ولا تال يلال هل اتفقوا على تبديعه سلزه أن العلماء التسمى ممالتنا لماذا لو سووا متاسجدلوت لماذا لو إلزام متادربوت ما داموا اختلفوا فيه يهن قلة بتملكة علماء يحسب للناس اسكتفت رباته درس فالأمر فيه واسع قد يسفنوا لأنهم ما أجمعوا يقرأوا من الناس على درجوا بتمنى قد يسفنوا سفاد رجعوا يازو تبات كاتو أكثر أنانكون إيالو هل خفي حاله عن الشيخ الفلاني يلسو هنيتا كجل الشيخ تدبق بتنا تسور بتنا ونس سلجه لا إلزام إلا بإجماع يقرأ من الكلام إلزام يبان نجار يلم بنو جج معلومات سو باكر إن إلزام من نادرجو إجماع سيورنو عند علم جرح مفسر بهنا ملك مبتدع سلو ليلا نوع علم يزكيها تزكية أدرقوتال بقد يلاقي علماء تلايتوال علماء كتلايو الأمر فيه سعة سفنوا مالتنو لأنهم ما أجمعوا ألتسمى مثبت منا مكنية هي مبتدع من بالوسو هونيتا بزين أو شيخ لي تدبق بتاي دلم سلزه لا إلزام إلا بإجماع ودم لو يتساساتو ودهونو أكهاداتو تواض إيه هلو إنني المسمرتوش ميدردروت لحماية أهل البدع من أحكام العلماء علماء كم يتقاتلون فردوش يبدع سوت لي
ጠበቃ ለመቆም ለመከላከል የሚያደርጉት ጉዳይ ነው አንድ ዓሊም አንድን ሙብተዲዕ ማስረጃ አቅርቦ ጀርህ ሙፈሰል ሙብተዲዕ ያለበት ምክንያት አለ ያን አቅርቦ ሙብተዲዕ ካለው በኋላ ሌላኛው ዓሊም ተዝኪያ ከሰጠው ጉዳዩ የተጣበበ ነገር አይደለም ኢልዛም ማድረግ አንችልም ማለት ጉዳዩ ሰፊ ነው ለምን የጋራ ስምምነት የላቸውምና ያኛው ዓሊም ግን ሙብተዲዕ ሲል የተለያዩ ምክንያቶችን ይዞ ነው ለምሳሌ ከሙብተዲዓዎች ጋር ይቀመጣል ተመክሯል እምቢ ያለ ይላል ከሙብተዲዓዎች ጋር ሙኻለጣ ያደርጋል ከሙብተዲዓዎች ጋር እነሱን ወዳጅ አድርጎ ይዟል ሙብተዲዓዎችን ሰና ያደርጋል ያሞግሳል ብሎ ጀርህ ሙፈሰል አቀረበ ቢሆንም ሌላው ዓሊም ተዝኪያ ተሰጠው ድረስ ወይም ተወቁፍ እስካደረገ ድረስ በጉዳዩ ላይ ኢልዛም የለም ነው ያለው ይሄ ደግሞ ባጢል የሆነ አካሃር ነው باطل هنا أكهر عندنا ما دليلكم على هذا الشرط إيه ما الشرط لما سكمت من أي نس ما ترجعنا ويا الله ما ترجع أمته إيه لما تلو تأبى ولا شو ما ترجع أمته وإلا فهو شرط باطل عليه يقرب أشوت يسكمت أشوت ما الشرط باطل لهم يهونه كما قال الإمام أحمد رحمه الله إياك أن تتكلم في مسألة ليس لك فيها إمام إياك أسألك تهله إلى الإمام أحمد رحمه الله تعالى أن تتكلم يمثلنا جرك مون أسألك تهله في مسألة بمان من يوم نتبلي يمثلنا جرك مون أسألك تهله ليس لك فيها إمام بالذات مسألة لي من ما ينس إمام ساينوره عند علم عند بسنة مري هنا إمام ساين ناجر عندك نجر أسم ناجر لازم لما تهكربوت مسفر تاشو ما سرجاتو من النوم ما النوم كنا أنت بيت يقدماتو رد الجرح المفسر واشتراطه الإجماع في الجرح مفسر يهونن جرح مملس واشتراطه إجماع في الجرح جرح لما أدرك يقرأ من الناس مسفرت ما تكمت هذه قاعدة خطيرة جدا كباد يهونج عادة قاعدة يزلت يهونج قاعدانك وميعوش عدس يفترات يهونج ملك من القواعد الباطلة رد الجرح المفسر مفسر يهونا جرح مملت جرح لما أدرك إجماع مسفرت نقوله مالت لا شك أن هذه قاعدة خطيرة جدا لهدمها منهج السلف في الجرح المفسر جرح المفسر لا يسلفوش المنهاج يميلدنا يمينكوتا كت قاعدة سلفنا አደጋ ያዘለ የሆነ ቃይዳ ነው هجر أهل البدع والأهواء የቢድዓ ባለቤቶችንና የስሜት ባለቤቶች ላይ እገዳ መጣል ኢጅማዕ አለ ይህን ሁሉ የሚያፈራርስ ይሄ ቃይዳቸው ይከፍታል ማን دخول البدع والمبتدعة في صف أهل السنة السلفيين سلفي كونوا أهل السنة والجماعة سلف وسط مبتدعوش اللي قبوا يمنع درجة هنا قاعدة والنمر لمن جرح مفسر إجماع اسكال الله علماء اسكت لا يدرس إلزام يلم مسألة اجتهاديين يفلكون تقبل
የፈለኩትን እቀበላለሁ የሚለው አካል ከባድ ነው ለምን ሙብተዲዓዎች አህሉ ሱና አሰለፊይን ከሆኑት ሰልፉስ የሚያስገባ ስለሆነ ማለት እነሱ እንዲገቡ የሚያደርግ የሆነ ቃዒዳ ስለሆነ ማለት ስለዚህ ለዚህ ቃዒዳችሁ ما دليلكم على هذا الشرط من أين مسرجة አላችሁ من أين مسرجة አላችሁ من سلفكم من العلماء بالقول بهذا الشرط ይሄንን ሸርጥ በማስቀመጥ ከዑለማዎች ማን ነው የቀደማችሁ ይሄንን ያለ ዓሊም ማን ነው قال الخطيب البغدادي رحمه الله تعالى الخطيب البغدادي الكفاية كتني كتاباته لي رحمه الله من لالو اتفق أهل العلم يكتب على بيتوش يقراس من نسالاته لك اتفق أهل العلم يكتب على بيتوش يقراس من نس على أن من جرحه الواحد والاثنان على أن من جرحه الواحد والاثنان عند سوية الشوك ويمهل سوية الشوك وعد له مثل عدد من جرحه كتتشو السوج قطر قا كمساسة الناس يالو قطر تعديل جادرقو عند القلة فات اتفق أهل العلم يكتب على بيتوش يقاراس من نتالاتشو على أن من جرحه الواحد عند الأكل تشو والاثنان ويمه للسوج تشو وعد له يدنو عند ويمه للسو جرح هذا الرجل تزكي هذا الرجل مثل عدد من جرحه يتشوف كونه سوج قطر جات مسافة التي يالو قطر مارسو لمثال عند سو جرح هذا الرجل لأن يوصل دقمو يانون سو تزكي هذا الرجل مارسو أسر سو جرح هذا الرجل أسر سو دقمو تأديل هذا الرجل مارسو كما مسافة يبونه مالك مارسو الزلي علماء يقرأوا من نتالاتهم فإن الجرح به أولى جرح قرينيان دم يستأو يقرأ من نتعلى اتفق أهل العلم الخطيب البغدادي الكفاية عندما تؤمس قلت لي الكفاية كتير شاب لا يمارس اتفق أهل العلم على أن من جرحه الواحد والاثنان وعد له مثل عدد من جرحه فإن الجرح به أولى جرح قريبا من ستة يقارس من نتعلم والعلة في ذلك لازم مكنيات ومكنيات شاكر الجارح أن الجارح يمتشو يخبر عن أمر باطن سورنا دبك يهونا نقرنا ويتناقر يالله عند جلسة بتملكة ملك قد علمه السو يوق أو يهونا سورنا دبك يهونا نقرنا ويتناقر يالله ويصدق المعدل يعني معدل دغما او تفكل له ميلوال جارح معناته معدل او تفكل له اجلي ጥሩ ሰው ነው ብለህ ተንሲያ ማድረግ او تفكل له እቀበለሃ ነው ይላል ጃሪሁ ማለት ነው ويقول له ነገር ግን ለሙዓድሉ ምን አለው ጃሪሁ قد علمتني በርግጥ አውቃለሁ من حاله የዝን ሰው ሁኔታ الظاهرة ግልጽ የሆነችውን معلمتها أنت يمتوقعتن تعديل እንድታደርገው ምክንያት የሆነው ነገር እኔም ማውቀዋለሁ ይላል እኔም ማውቀዋለሁ ነገር ግን وتفرطت بعلم لم تعلمه من اختبار امره ነገሩን ጥናት አድርጌ እኔ የደረስኩበት የሆነው ነገር አንተ አላወቅከውም በዚህ የተነጥያለሁ ይላል ጃሪሁ ማለት ነው ስለዚህ ሙዓድሉ ظاهرنا አይቶ መናገሩ لا ينفي صدق قول الجارح فيما أخبر به ጃሪሁ እንደ هذا ችግር አለበት ብሎ ከተናገረው ጋራ ይሄንን ጃሪሁ የተናገረው እውነት ነው ከዚህ ጋር የሚጋጭ አይደለም የሙዓድሉ መናገር አለ ሙዓድሉም ظاهرنا አይቶ ነው የተናገረው ጃሪሁም ደግሞ አው ትክክል ነህ አንተ ظاهرنا አይቶ ነው ተስፋ የሰጠኸው
እኔ ግን ችግር እንዳለበት አንተ የማታውቀው ነገር ስላየሁ ነው ይለዋል ማለት ነው فوجب لذلك ለዚህ ሲባል ግዴታ ሆነ ይላል أن يكون الجرح جرح መሆኑ أو لا ቅድሚያ የሚሰጠው መሆኑ من التعديل كتعديل ቅድሚያ የሚሰጠው መሆኑ واجب ሆነ ይላል جرح ካደረገ አንድ ዓሊም አስባቦቹን ከተናገረ ሌሎች እንኳን ለየት ያለ ሐሳብ ቢኖራቸው ተቀባይነት ያለው የዚህ ዓሊም አቋም ነው ማለት የዚህ ዓሊም አቋም الكفاية كثير كتاباته لي ይሄን ይነግራል كذلك ይሄ ቃዒዳቸው ከሰለፎቻችን አቋም ጋር ይጋጫል ሰለፎቻችን لما بدعوا اشخاصا የተለያዩ ሰዎችን ሙብተዲዓዎች ናቸው ሲሉ قبل تحقق الاجماع فيهم የጋራ ስምምነት ሳይኖር ሰዎችን ሙብተዲዓዎች ናቸው ነበር የጋራ ስምምነት ሳይኖር ማለት የጋራ ስምምነት ከሌለ ተብዲዕ በማድረግ ኢልዛም የለም ከተባለ ከሰለፎች አቋም ጋር የሚጋጭና የሚፋለስ አቋም ሆኖ እናገኘዋለን አቋማቸውን ማለት ነው ምክንያቱም ሰለፎች ብዙ ሰዎች ሙብተዲዓዎች ናቸው ብለዋልና ኢጅማዕ ሳይረጋገጥ ማለት ግምት የሚሰጠው መስፈርቶች መሟላታቸው መዋኒዎች መወገዳቸው እንጂ ኢጅማዕ አይደለም መስፈርቱ ተሟልቷል العبرة بانطباق شروط وانتفاء الموانع في حقه مبتدع በሚባለው ሰው ላይ شروطዎች መሟላታቸው መዋኒ ከልካይ ነገሮች መወገዳቸው እንጂ ኢጅማዕ አይደለም الشيخ ربيع حفظه الله تعالى من لاله في كتابه منهج أهل السنة والجماعة في نبذ الرجال والكتب والطوائف كثير كتاباته لي من لاله ويجوز بل يجب الكلام في أهل البدع يفتد لالنا عندهم قدتانو أهل البدع وشن እነሱን በተመለከተ መናገርና ማውራት አለ والتحذير منهم ومن بدعهم كمبتدعዎች ኡማውን ማስጠንቀቅ ከቢድዓቸውም ኡማውን ማስጠንቀቅ ግዴታ ነው أفراد وجماعات الماضون منهم والحاضرون በግለሰብ ደረጃም የተለያዩ ግሩፖችንም ይሁን الماضون منهم ያለፉትንም والحاضرون አሁን በወቅታችንም ያሉትን ሙብተዲዓዎች ከሙብተዲዓዎች ኡማውን ማስጠንቀቅ ግዴታ ነው ከሉ በኋላ ኸዋሪጆችን ራፊዶችን ጀህሚያዎችን ሙርጂዓዎችን ከራሚያዎችን አህሉል ከላምን እነኚህ ሁሉ ተቀሱና فهؤلاء يجب التحذير منهم ከነኚህ ኡማውን ማስጠንቀቅ ግዴታ ነው አለ ومن كتبهم ከመጽሐፎቻቸውም وطرقهم الضالة ጠማማ ከሆኑ መንገዶቻቸውም ኡማውን ማስጠንቀቅ ግዴታ ነው አለ وكذلك من سار على نهجهم من الفرق المعاصرة ባለንበት ወቅት ልክ እነኚህ ድሮ ከነበሩት ጠማማ አንጃዎች ጋር በእነሱ ጎዳና ላይ የሚጓዙ የሆኑትንም በወቅታችን ያሉትንም ማስጠንቀቅ ኡማውን ግዴታ ነው ከተውሂድና ከአህለ ተውሂድና ከአህለ ሱና የተገነጠሉ የሆኑ ጠማማ አንጃዎችን አሉ ጠማማ አንጃዎች ممن باين أهل التوحيد والسنة ونابذهم وجانب مناهجهم بل حاربها ونفر عنها وعن أهلها أهل التوحيد إن أهل السنة مباينة يا درجة يهونا ينسون منهج إرقف فادرقو يتوى يهونا بل حاربها أن يلقونم يتوقع يمجي يسلفيوك المنهج ونفر عنها كسلفيوك المنهج سوش اندبرقبو يميادرقننا وعن أهلها يسلفيوك سلفية يهونة منهج يميكتلو كونو سوش اندبرقبو የሚያደርጉ የሆኑ ሰዎች ኡማውን ማስጠንቀቅ ግዴታ ነው
ይህን ካሉ በኋላ ወዩልሐቁ ቢህም ከነሱ ይቀላቀላል ወዩልሐቁ ቢህም ከነኚህ ሙብተዲዓዎች ጋር ይቀላቀላል መዩናሲሩሁም የሚረዳቸው ወዩዳፊዑ ዐንሁም ከነሱ የሚመክትላቸዋል ወዩልሐቁ ቢህም መዩናሲሩሁም የሚረዳቸውና ወዩዳፊዑ ዐንሁም ከነሱ የሚመክትላቸው የሆነ ከሙብተዲዓዎች የሚመክት የሆነ ሰው እነሱን የሚረዳ የሆነ ሰው ከነሱ ጋር ይቀላቀላል ወየዝኩሩ መሐሲነሁም መልካም ተግባራቸውን የሚጠቅስ የሆነ ሰው ከነሱ ይቀላቀላል ከነሱ ይቀላቀላል ሼኹ ሙናሰራ በማድረጉ ብቻና ሙዳፈዓ በማድረጉ ብቻ وذكر محاسنهم محاسناتهم بمتقسو كنسو እናቀላቅለዋለን አሁንም الشيخ ربيع حفظه الله تعالى تطيب ابو الحسن المأربي የሚባል ሰው አለ ما حكم الذي لا يزال يدافع عن هذا الشخص ከዚህ ሰው ዲፋዕ የሚያደርግ የሆነ ሰው حكم بينو እንዴት ነው ብለው ተጠየቁ او يقول هو متوقف ወይም እኔ አልገባኝም እያለ ተወቁፍ የሚያደርግ ሐሳብ ከመስጠት የሚታቀብ ስለሆነ ሰው ተጠየቁ مع العلم እያወቀ انه قرأ እንዳነበበ ያውቃል ردود العلماء على هذا الرجل በዚህ ሰው ላይ ዑለማዎች የሰጡትን ምላሽ ያውቃል ነገር ግን ዲፋዕ ያደርግለታል ወይም ደግሞ ሙተወቅፍ ነኝ ይላል فهل نهجره ونحذر منه ከዚህ ሰው አቡ الحسن المأربي የሚባለው ሰው ለሱ ዲፋዕ የሚያደርግና ወይም ተወቅፍ ስላደረገ ያደረገን ሰው ሀጅር እናድርገው ከሱ እናስጠንቅቅ ብለው አሏቸው መልስ ሲመልሱ امهلوهم اياما اخرى የተወሰነ ጊዜ ስጧቸው እሺ ራሳቸውን የሚገመግሙበት ጊዜ ስጧቸው فإن وقفوا مع الحق ونصروه كحق ذا تقوم حق تردوه ووقفوا ضد الباطل وأهانوه بحق تقراني መሆናቸውን ትተው ለባጥል ተቃራኒ ሆኖ የሚቆሙ ከሆነ ሐቅን በመርዳት ለባጥል ተቃራኒ ሆኖ የሚቆሙ ከሆነ ባጥልን የሚያዋርዱ ከሆነ فهم اخوانكم ወንድሞቻችሁ ናቸው የቱና ወንድሞቻችሁ ናቸው وان تمادوا وزار የሚቀጥሉ ከሆነ ግን فلا نشك ابدا ولا نتردد انهم اصحاب اهواء ምንም አንጠራጠርም የስሜት ባለቤቶች ናቸው فحينئذ يهجرون ولا كرامه حج ይደረጋሉ ክብር አይሰጣቸውም حج ይደረጋሉ ክብር አይሰጣቸውም እንግዲህ እነኚህ ዑለማዎች የሚናገሯቸው ንግግሮች تؤكد صحة قاعدة الحاق من يجالس مبتدعا كمبتدع ጋር የሚቀመጥ የሆነ ሰው ከነሱ ጋር ማቀላቀል አለብን የሚለው ቃዒዳ ትክክለኛ መሆኑን ያረጋግጥልናል ማለት ነው ትክክለኛ መሆኑን ያረጋግጥልናል ይህ ዑለማዎች በተለያዩ ድርሶቻችን ያየናቸው እነኚህ የዑለማዎች ንግግሮች تؤكد صحة قاعدة الحاق من يجالس مبتدعا أو يماشيهم ويم كالناس ذا أمر مقال أو يجادل عنهم ويم كالناس يمكراكر إذا عرف حالهم هنيتاتون يمنوقك هو نمالك هنيتاتون إياوك كالناس ذا يمكمات كالناس ذا أمر يمقال للناس يمكراكر يونسو كالناس يكراكر المالك كالناس يكراكر يا الله ملكتني عليه الصلاة والسلام بحديثاتهم من بلوال من سمع بالدجال يدجال الممتات يسمى صار من سمع بالدجال فلينأ عنه كدجال يراقب
ከደጃል ይራቅ የደጃልን መምጣት የሰማ ሰው ከደጃል ይራቃል فوالله إن الرجل لا يأتيه وهو يحسب أنه مؤمن فيتبعه عندي سو يمتعل دجال آمان مسلوت يقمتونا يكتلوا على مما يبعث به من الشبهات يتلايو مادنا غريانا غروچن ስለሚቀሰጥ እስበታል ስለዚህ ከሙብተዲዕ ጋራ መቀመጥ አይቻልም ለምን ፈተናው አደጋ ነውና የደጃልን መስማት መምጣት የሰማ ሰው ይራቃሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ደጃል አማኝ መሆኑን ያንጠባረቃል ይሄንን ያየ ግለሰብ ይከተለዋል አማኝ መስረት ማለት ነው የተለየ ሹብሃ ስለሚረጭበት ማለት ነው ሰለፎቻችን ከአህለል ባጢል ጋር መቀመጥን የሚከለክሉት ማስረጃ ይዘው ነው هذا الحديث دليل على وجوب مجانبة أي شيء فيه شبهة تفتك في دينك دينهن يمفركاتكنا دينهن يمنودم كهونا شبهة هذا مجنانية يلبهم مراقنا يلبهم مالتنا فأي شبهة من يوم ما دناغريا تفتي نك في دينك بدينه لي فتنا يمنوت أبه يهونا شبهة يجب عليك أن تبتعد عنه يجب عليك أن تبتعد عنها كذلك فتنا يمراك قدتها لبه ولا تحسن الظن بنفسك أبدا براك لي مدفوع السابعة السب إني منما يجنين منما ينكانيم أتبل منما يجنين أتبل قلوب العباد ضعيفة تتقلب وهي بين أسبوعين من أصابع الرحمن يقلبها كيف يشاء يتولجوش لبناوش دكامة وشناتشو الله عز وجل عند فلقان يقلب بتاتشوال سلذك أني منم نقر آيا جنينيم أتبل راطن إيه هذا الدليل الذي رأيناه الآن في الدجال دجال بتملكة ياين وماسرجا هو دليل الهجر الوقائي راسن متبك يمبالو الهجر الوقائي يمبالو ماسرجا يهنو من سمع بالدجال فلينأى عنه يمبتدع وشفتنا شوطا كبرنا وراس አይኔክ እንከራነኝ ብለህ ከደጃል ጋር አብረህ ተቀመጥ አይደለም የተባለው እራቅ ሽሽ ነው የተባለው ይሄ الهجر الوقائي ማስረጃ ይሆናል واجماع السلف حاصلون عليه ሰለፎችም በዛው ላይ اجماع አላቸው ሰለፎቻችንም በዛው ላይ اجماع አላቸው ይህን በተመለከተ الإمام الصابوني رحمه الله تعالى أراتمته زتنا عذرا أراتمته أربع زت إلى يموتت الإمام أبو عثمان إسماعيل بن عبد الرحمن الصابوري حكي مذهب السلف أهل الحديث يحديث بالبيت يونسن يسلفوا في المذهب يمنا جروس هونو من لالو واتفقوا يلال واتفقوا تسماموا يقرأوا من تعالاتشو مع ذلك على القول بقهر أهل البدع وإذلالهم وإخزائهم وإبعادهم وإقصائهم والتبعد منهم وبمصاحبتهم ومعاشرتهم والتقرب إلى الله عز وجل بمجانبتهم ومهاجرتهم إلى عقيدة السلف
وأصحاب الحديث كتنيو كتاباتهم واتفقوا أهل الحديث السلف تسمم طوال على القول بقهر أهل البدع يبدع بعد بيتوتشن بما ورد مرض وإذلالهم النسل بما انكتاكت بما ورد وإخزائهم بما صفر واتفقوا مع ذلك كذلك تسمم طوال على القول بمالت بقهر أهل البدع يبدع بعد بيتوتشن ما بركت وإذلالهم ما ورد وإخزائهم ما صفر وإبعادهم ما رد أرقت وإقصائهم ما برد والتباعد منهم كالنسو بمرات إيو يجاراسنا من نسأل واتفقوا يالله والتباعد منهم كالنسو مرات سلفوا يجاراسنا من نسأل يالله إيهن ماسرجا يزو إيو أجلي كجلي قا يتكمتنو كنجلي قا كمبتدي أو جاء يتكمتنو بلو جرح مفصل يتناقروا يهون علماء እየተቀመጠነው ይሄ ከሰለፎች መንሃጅ ጋር የሚጋጭ የሆነ ነገር ነው ስለዚህ ይሄንን ይዞ ዘርፍ መሰር አደረገና ሙብተዲ ነው አለ ኢጅማዕ ማስረጃለው ኢጅማዕ ይዞ ነው እሱ አንተ ምን ይዘህ ነው የምታቦካው ምን ይዘህ ነው ዲፋዕ የምታደርገው والتباعد منهم كالنفس كمبتدعات بمرض وبمصاحبتهم النسل وداج أدرقهم كما يزم ومعاشرتهم أمر كمن ورم والتقرب إلى الله عز وجل ودع الله سبحانه وتعالى بمتقرارب بمجانبتهم مبتدعات بمراقنا ومهاجرتهم النسل إجدا ومتال ودع الله بمتقرارب اتفاق አላቸው የጋራ ስምምነት አላቸው ይላል طيب علماء السنه اجماع አለ ያሉ እየተናገሩ እገሌ እንዲብሏል እገሌ እንዲብሏል የሚባለው ያዋጣልን اجماع እያለ ያዋጣን الاجماع حجة شرعية قاطعة تحرم مخالفته حجة شرعية إجماعا قطعي نو إجماعا مخلف حرام نو بدنا كنا يفكدم إيه مبتدعوችን በማዋረድ مبتدعوችን በማሳፈር አንገታቸውን ደፉ በማድረግ مبتدعوችን ማራቅ مبتدعوችን መባረር مبتدعوችን መራቅ مبتدعوችን ባልንጀራ አድርጎ አለመያዝ مبتدعوች ጋር አብሮ አለመኖር እነሱን ሙጃነባ በማድረግና ሙሃጀራ በማድረግ ወደ አላህ መቀራረብ የሰለፎች አቋም ነው የጋራ ስምምነት ነው ይሄን የخለፉ ሰዎች ላይ ምንድነው የምትለው ይሄን ማስረጃ ይዘው ጀርህ ያደረጉ ሰዎችን ሀዳሪያዎች ያሉ መወረፍ ያዋጣልን የሰለፎች አካር ነው ሆነ إجماع ያለበት ነገር ኢልዛም ያላደረገ ሰዎችን ምን ነገር ኢልዛም ያደርግ ነው እሺ إجماع እኮ ነፍስ ነው إجماع ነፍስ እኮ ነው حجة شرعية وقال أيضا الإمام أبو عثمان الصابوني 449 يمشي تعليمنا لهونم ويبغضون أهل البدع يبدع بالبيتوችን ይጠዋቸዋል الذين أحدثوا في الدين ما ليس منه يدين آكال يالهونن بدين لاي أدس فترة يفتروتن يتألواتشوال من أهل الحديث سلفوش باتكالي ولا يحبونهم أي ودواتشوم ولا يصحبونهم بالنجراوش أدرقوا أي جزواتشوم ولا يسمعون كلامهم لقروتاتشونهم أي سمم ولا يجالسونهم أبرهم ما يكمتم ولا يجالسونهم أبرهم ما يكمتم نبرا ولا يناظرهم كالنسوة أبرهم ويتم آيا درقم نبرا إجماعي ينقرون كون إجماعي ينقرون وفيه أنزل الله عز وجل قوله
وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره يملوا القرآن عن كذب سورة النساء لو أن سنة ملكتون يوردون أهل الباطل هذا أين دعاة التمييع ولتمييع سر ما دربوا سوات يتنى اللت الذين يدعون السلفية سلفيان يموجتوا ولتمييع سر ما دربوا سوات يتنى اللت كذن قدر هذا الإمام الصابوني رحمه الله قد نقل الاتفاق يقرأ سمنة أصرا له الرمم على القول بقهر أهل البدع يبدع على بيتوتين منبركة بتملكة وإذلانهم النسل ما وارد بتملكة وإخزائهم ما سافر والتباعد منهم وبغضهم كالناس مرات عند اللبن النسل مطلات عند اللبن وغير ذلك من أنواع الهجر يهجر أين توت بتمبركة توتناته يعني مجلجل عند اللبن اجمع عند الله يتناقرون عليه طيب سلفوتشي كأهل البدع والزرام سمنا تادرقوا نبرق فهل كان السلف الصالح يوادعون أهل البدع ويلينون جانبهم لهم لنسوا للزبتنيا هنا ويكرموا نبر سلفوتشن كيف نعمت أتوس كيف عمت أتوس إيه بس بمثلوت لمثلوت أبا والاتو لمثلوت أبا والاتو هل لكم فيها إمام بل مثلوت نقر لاي إمام الله تمري الله تمنى إهم يا لأله إجماع يلبت منا يا علماء حساب بنا تعلمنا إلزام يلم سبحان الله طيب ملكنا إيهم يما يسكر قدام ملك عندنا أنت أبوال كهونا عندنا أنت أبوال كهونا بلا أن على هذه الدعوة يجب إعادة النظر في كل من بدعه أئمة السنة يسنع علماء مبتدئ يالو تسولا يقولوا إن الناس ما فتش اللبت مالك وسجلوا أسماءهم في كتب الجرح والتعديل وكتب الجرح الخاص وكتب الأبداعي سلا أملة من ناقروا كتابه شلين سلا جرح الناس سلا تعديل من ناقروا كتابه شلين ثم ساتون أسكم طوال مبتدئ عواتون علماء السنة مالك فمن وجدناه قد نسب إلى بدعة ودى بدعة يتقدهون ويقنينون لم يقم عليها إجماع كللا رفضنا هذا التبديع الذي لم تتوفر فيه شروط التبديع يتبديع مسفرتوش يالتموا اللبت سلونا مقام اللب المالكاتون إجماع كالتقن لمن في قول التبديع تبديع إلا متقبل إجماع يتفلق عند علم وين 10-5 علموت مبتدئ بلوت عندهم سو لكن الشيخ الفلاني يزكيه اجلي سلسياد رغوتال سلذك اتفاق اللاتهم بتبديع لي الناس دمو كتليايو فالأمر فيه ساعة لأنهم ما أجمعوا يقرأ من الناس اللاتهم منا قد يوسف في نوباقاته لا إلزام إلا بإجماع يمثل الكون ولما أصلنا بتلاقي كتابوቻቸው ላይ የጻፏቸው አሉ ገሌ ሙተዲ ነው ያሉ ማለት አስቀምጠዋል طيب ይሄ ራሱ شروط التبديع እንደናንተ ኢጅማዕ ሸርጥ ነው ያላችሁ ነው ይሄ ያልተሟላበት የሆነን ሰው ሁሉ አንቀበል ማለት ይችላልን እንደናንተ አካሃድ ከሆነ وإذا بدع عدد من علماء السنة في هذا العصر شخصا ولم يجمعوا على تبديعه بوقتاችን በዘመናችን ያሉ ዑለማዎች من علماء السنة አንድ ሰው ሙብተዲዕ ነው ቢሉት
ولم يجمعوا على تبديعه جن بتبديع لي يقرأ سمنة اللاتهم فإن هذا التبديع يسقط تلقائيا عندنا نتابع الكون ودون يتقال تقبلنا لهم مالتنا بناء على هذه القاعدة بدت فاسدة خطيرة بهونته قاعدة أكهد ودون يتقال مالتنا وإلى الله المشتكى من علامات الساعة أن توسد الأمور إلى غير أهلها إكما كان ملكت نقروش ودما يقباتشو أكالوش متقاتاتشو إكما كان ملكت مالك يا الله ملكني عليه الصلاة والسلام من يلوال إذا ضيعت الأمانة فانتظر الساعة قال كيف إضاعتها قال إذا وسد الأمر إلى غير أهله فانتظر الساعة إن دارت المولى البخاري يزقوك حديث مالك عندها لا أقام ما نوسكي نقراته كيف وصلاته كيف مطاتشو كيف مطاتشو كيف مطاتشو عندها القاعدة عند أني جرح مفسر كهوانا እንዴት ነው ሌሎች ዑለማዎች خلفዋልና አንቀበለውም የምትሉት جرح مفسر قاعدة وجوب قبول الجرح المفسر واجب ነው በርካታ ዑለማዎች እንደተናገሩ አይተናል በቀጣይ ምን ያለን በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ ከፊሎቹ الجرح والتعديل بان ነገር لا اصل له في الكتاب والسنه كما درسوا قرآن ምንም አይነት መሰረት የለውም جرحنا تعديل ምንም አይነት ቁርአን ላይ ማስረጃ የለውም እስከማለት ድረስ አላህ عز وجل ደግሞ በሙስሊሞች ላይ ግዴታ አድርጎባቸዋል በመልካም ነገር እንዳዙ ከመጥፎ ነገር እንዲከለክሉ وأوجب عليهم الصدق والعدل እውነተኞች እንዲሆኑ ፍትሃውያን እንዲሆኑ ግዴታ አድርጎባቸዋል وحرم عليهم الكذب والظلم وشيتنا قفن الله ارما دغوباتوال واوجب عليهم التعاون على البر والتقوى فملكام نغرنا اللهم بمفرات اندي تتبابروا الله قدتا دغوباتوال وحرم عليهم التعاون على الاثم والعدوان بونجلنا دنبروا مالف لاي متغاغزن الله ارما دغوباتوال امانوچ مال اينو مجدافي ان اهل الضلال كتمت ባለቤቶች دفاع የሚያደርግ ሰው የሚመከት ሰው የተለያዩ የሆኑ ፋሲድ የሆኑ ኡሱሎችን መርሆችን እያመጣ ይሄው ለአህሉ ባጢል ጠበቃ የቆመ በባጢል ነገር ላይ ተዓውን የሚያደርግ ሰው التثبت لها لإسقاط الحق وأهله يحق ባለቤቶችንና حق لمن كتاكت التثبت لها أرى ترقاقوا أرى نقرون باكاتوا أرقاقوا إله فالذك أفن اللي تزقى يا درقها الملك إنني أقوال ظالمة باطلة يهولوا نقدروا تشاتشوا أهل السنة عندهم سو مجمريا ሲተቹ ከመጽሐፉ ጥናት ማድረግ ወይም በወቅታችን ካሴቱን በማዳመጥ የተናገረውን ነገር በማዳመጥ ይናገራሉ መናገር ያለባቸው ይናገራሉ እንዴት ተሰብኩት የምትለው እስከ ሙጀለዱ እስከ ገጹ እየነገረህ ያለ እንዴት ነው አተሰብኩት የምትለው الأمور البديهية المفسرة الواضحة في الجرح المؤثرة قلت هنا جرح إيانا تثبت لها لسم يمتوسي واندقمو تثبت يبالو نقر رقابوا لهم ملكتهم سلفوتاتين من علم حجة على من لم يعلم يملك قاعدة لاته المثبت مقدم على الناس يملك قاعدة لاته الجرح مفسر مقدم على التعديل المجمل يملك قاعدة لاته وجوب قبول خبر الثقة يملك قاعدة لاته زيادة الثقة مقبولة يملك قاعدة لاته إنني قاعدة وتلو يسلها تونش إجماع قال هنا
ዑለማዎች ተላይቶበታል ተቀባይነት የለውም ይችላል ከተብዕ ይበል ትልቅ ክብደት ያለው ነገር وهو القتل الذي يكتفي فيه أو يكتفى فيه بشاهدين عدلين አንድ ሰው ቢሞት ሁለት ሰዎች ፍትሃውያን የሆኑ ሁለት ሰዎች መተው ሐኪም ፊት ዳኛ ፊት እገሌ ነው የገደለው ብለው ቢናገሩ አይ ኢጅማዕ እስከሌለ ድረስ አይቻልም ማለት ሸሪዓችን በሁለቱ ሰዎች ብቻ የሁለቱን ሰዎች ንግግር በመቀበል ብቻ ያንን ገዳይን መግደል ግዴታ አለበት ሐኪም የሆነ ሰው እንዲገደል ፍርድ ፈርዷል ማለት ተመልከት ይህ ቀትል ነፍስ ሁለት ሰዎች ከመሰከሩ ሸሪዓችን አዟል እነኚህ ሁለት ሰዎች የሚናገሩት ባያቸው አይተዋል ሲገለው አዎ ነፍስ ነው ቁርአን አዟልና ቁርአን ያዘዘውን ነው ተግባራዊ ያደረገው ሐኪሙ ተቀበላቸው ሸሪዓ አዟል ሁለት ፍትሃውያን የሆኑ ሰዎች አስመስክሩ በቁርአን ስላዘዘ ማለት ነው የዑለማዎች ንግግር ዑለማዎች ጀርህ ወተዕዲል እንዴት ጥናት ያደረጉትን ያዩትን ያነበቡትን እየተናገሩ ከዛቦች ናቸው ማለት ነው ኢጅማዕ ከሌለ ኢልዛም የለም አልቀበልም እያልክ የምትሸልለውና የምታሽቀራራው እነኚህና መሰል የሆኑ ፋሲዳ ወኸጢራ የሆኑ አካሃዶች አሏቸው ሰለፎቻችን ከሙብተዲዓዎች ጋር መቀመጥን ከነሱ ጋር ሙኻለጣ ማድረግን ከልክለዋል አውግዟል ይሄ የሰለፎቻችን አካሃድ አይደለም ኢጅማዕ ያለበት ጉዳይ ነው ኢጅማዕ ያለበት ጉዳይ ነው ኢጅማዕን በመቃወም ምንድን ማስረጃ ይዘህ የምትጓዘው نكتفي بهذا القدر هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد